السلام عليڪم محمد سري مٺو ارباب الله موضوع ڪلام چوندا آهن من پسند شخص ۾ الله وڏي شفا رکي آهي صرف پيار ڀري اکين سان ڏسڻ سان ئي دل من روح تائين ڄڻ سڪون لهي ويندو آهي. چوندا آهن من پسند شخص ۾ الله وڏي شفا رکي آهي. صرف پيار ڀري اکين سان ڏسڻ سان ئي دل من روح تائين ڄڻ سڪون لهي ويندو آهي. جڏهن اسين ڪنهن کي پنهنجي زندگيء جو چنڊ بنائيندا آهيون نه، جڏهن اسين ڪنهن کي پنهنجي زندگيء جو چنڊ بنائيندا آهيون نه ته اهو اسان کي تارا ضرور ڏيکاريندو آهي. چوندا آهن من پسند شخص ۾ الله وڏي شفا رکي آهي. صرف پيار ڀري اکين سان ڏسڻ سان ئي دل من روح تائين ڄڻ سڪون لهي ويندو آهي. جڏهن درد ئي پنهنجا ڏين ته احساس ڪير ڪندو؟ جڏهن درد ئي پنهنجا ڏين ته احساس ڪير ڪندو؟ ٻڌو هو درد جو احساس پنهنجي کي ئي ٿيندو آهي. چوندا آهن من پسند شخص ۾ الله وڏي شفا رکي آهي. صرف پيار ڀري اکين سان ڏسڻ سان ئي دل من روح تائين ڄڻ سڪون لهي ويندو آهي. پوء اهو دل جو درد هجي يا اکين جو پاڻي. پوء اهو دل جو درد هجي يا اکين جو پاڻي. اڄ به مون کي تنهنجي هر هڪ نشاني پياري آهي. چوندا آهن من پسند شخص ۾ الله وڏي شفا رکي آهي. صرف پيار ڀري اکين سان ڏسڻ سان ئي دل من روح تائين ڄڻ سڪون لهي ويندو آهي. مقرر حد تائين خاموشي مسائلن کي پري رکندي آهي. مقرر حد تائين خاموشي مسائلن کي پري رکندي آهي. مسڪراهٽ مسائلن جي حل لاء هوندي آهي. چوندا آهن من پسند شخص ۾ الله وڏي شفا رکي آهي. صرف پيار ڀري اکين سان ڏسڻ سان ئي دل من روح تائين ڄڻ سڪون لهي ويندو آهي. چوڻ تمام گهڻو آسان آهي ته محبت اسين به ڪندا آهيون. چوڻ تمام گهڻو آسان آهي ته محبت اسين به ڪندا آهيون. پرخلوص ماڻهن سان گڏ زندگي مسڪرائيندي آهي. چوندا آهن من پسند شخص ۾ الله وڏي شفا رکي آهي. صرف پيار ڀري اکين سان ڏسڻ سان ئي دل من روح تائين ڄڻ سڪون لهي ويندو آهي.